الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم مثل درشان إمام عصر الزمان حجت حق در جهان یا مهدی زمان حجت در جهان یا مهدی آخر زمان شفیع معاشیان یا مهدی آخر زمان شفیع معاشیان یا مهدی آخر زمان یاس کشف بیتاب و این نکن لوسی نجات یا کس بیتاب این برات کس نکن لوسی نجات شیعون لطو تکما نجات یا مهدی شیعون لطو تکما نجات یا مهدی آخر زمان یم فقل شاد سلی گبا تن سر ظلم تگنا تمام یا پیغام شاد سلی گبا تن سر ظلم تگنا تمام یا بیوز شاد ناری پپا یا مهدی آخر زمان یا بیوز شاد ناری پپا یا مهدی